سلام دوستان و پادپیسچیکان عزیز، شما در کانال برنامه‌ساز تیوی قرار دارید. امروز اویدی قرب اسعار به شما معلومات بدهم که در بانک‌های تاجیکستان دلار، یورو و روبل به چند برابر است و شما تماشای با فراغت لایک، پادپیسکا و پدیدیسیا رو فراموش نکنید. دوستان گرامی، لایک های خود را گذارید تا اینکه عدد بینندگان در کانال ما زیاد شوند. در ویدیو امروزه یک چند فیشکای واتساپ رو به شما نشون میدم و شما در حیرت میمونید. در جهان تخمینا 2.5 میلیارد آدم از واتساپ استفاده میکنند و از بین این 2.5 میلیارد آدم 1% آنها از همه فیشکه ها یا اینکه سیکرت های واتساپ با خبرند. باور دارم این ویدیو به شما پسند میاد. اکنون در یک جای برابر نشسته ویدیو رو از اول تا آخر تماشا کنید. خواهش میکنم به کانال ما ابونه شوید و ویدیو لایک گذارید. رفتیم. فیشکه یکم. حالت می شود که یگون دوست شما یا که یگون شناس شما از شما خواهش میکند که تلفن شما را گیرد و یگون جا زنگ زند، از اینترنت استفاده کند، یگون بازی کند و باید شما باور داشته باشید که این دوست شما با واتساپ شما در آمده سابشینه های شما را خواندن نتواند، رسم های شما را تماشا کرده نتواند و عموما همه اون سیری که شما در واتساپ دارید به این شخص دسترس نموشد. برای این با واتساپ در آمده از اینجا به این منیو می داریم. بعدا настройки، аккаунт، конфиденциальность، پایان رفته блокировка отпечатком пальца رو پخش میکنیم. از این رو اینجا فعال میگردونیم و отпечатка پالца خودمون رو میگذاریم. بعد از این کسی که با واتساپ ما در آمده می شود از اون آدم отпечатка пальца پرسیده می شود. اگر این رو نداند با واتساپ ما در آمده نمی تواند. فیشکای دوم. شما اگر مثلا با 100 آدم در واتساپ اگر گپ میزنید و وقتی که یگون سابشین نو میاد با آدمانی که شما کم در پیش گپ زده بودید یا که گفتگو کرده بودید این آدمان در روی خط پایان رفتن میگیرند. وقتی که سابشین نو اومد دیگر آدمان روی خط پایان رفتن میگیرند و حالت میشود که شما یک چند آدمانی مهم دارین که باید سابشین آنها رو حتما تست دیده ایستید و از سابشین آنها شما باید بخبر باشید. در این حالت ما باید چیکار کنیم که همون آدمانی میخواسته ما مثال 2 کس یا 3 کس همه وقت در روی خط بالا ایستند. در این حالت آدمانی که شما میخواهید همه وقت در روی خط در بالا ایستند آن آدمان رو از این روی خط انتخاب کرده ایستاده از بالا همین زکرپیت رو پخش میکنیم و این آدمان همه وقت در بالا میستند. هرچند که سابشینه های دیگر از دیگر آدمان هم آیند آن سابشینه ها در تگ این آدمان قرار میگیرند و این آدمان باشد همیشه در بالا در روی خط میستند. فیشکای سیوم. حالت می شود که شما با یگون شخص اویدی کاربار خودتون قریب 1 ماه گپ زدگی هستید و باز از بین این گفتگوی کردتون یگون فرض کنیم کد تلفن است یگون چیزی که شما صحبت کردگی هستید از بین همین یگون کلمه یا که یگون جمله رو گفتن لازم است. در این حالت ما باید لیست نکنیم، یعنی که گفتگو بسیار کشید بعد متن هم بسیار میشد. در این حالت ما باید چیکار کنیم؟ اکنون با پروفیل همون آدمی که ما با او گپ زدگی هستیم در آمده و کلمه لازمی رو برای اون که من یابم با منیو در آمده از اینجا پایس رو پخش میکنم و در سطر پایس کلمه لازمی رو نوشته میابیم. یعنی مثلا من میخوام که از بین این نوشته جاتا کلمه تقریض رو بیابم. تقریض و از اینجا تکمچه پایس رو پخش میکنم و در کجایی که کلمه تقریض هست
программа барои ман ин калимаро ёфта дод. Ана. Фишкаи чорум. Ин бениҳоят муҳим аст. Агар шумо дар WhatsApp-и худатон дӯғшагӯя проверкаро фаъол карда бошед, яъне ин функсияро гирён карда бошед, баъд аз ин ягон мошенник аст, ягон фарз кардем хакер аст, ҳатто сим-картаи шуморо аз телефони шумо дуздида, ба дигар телефон гузошта, хоҳад ки WhatsApp-и нав кушояд, хоҳад ки сообщениҳои шуморо дида, хонда, ударӣ кунад, яъне ягон мақсади бад дошта бошад, дар ин ҳолат ҳам ба васитаи шумо даромада наметавонад. Зеро ки дар ин ҳолат аз ҳамон хакер ё аз ҳамон шахси дигар WhatsApp пароли иловагӣ мепурсад. Ин пароли иловагиро фақат шумо медонед. барои ин ба WhatsApp даромада ба ин меню медароем. баъдан настройки, аз ин ҷо аккаунт, аз ин ҷо дӯғшагӯя проверкаро пахш мекунем. аз ин ҷо включиро интихоб мекунем. дар ин ҷо пароли худро мегузорем. боз паролро такроран ворид мекунем. дар ин ҷо почтаи электронии худамонро ворид мекунем. аз ин ҷо далеро пахш мекунем. почтаи электрониро такроран дохил мекунем. аз ин ҷо сохранить. аз ин ҷо гатоваро пахш мекунем. акнун дӯғшагӯя проверка фаъол шуд. касе ки симкартаи моро гирифта дар дигар телефон гузошта хоҳад ки WhatsApp-и нав кушояд ё ки сообщениҳои моро хонад, аз он одам пароли иловагӣ пурсида мешавад. ин пароли иловагӣ фақат дар мо ҳаст. фишкаи панҷум. мехоҳед дар WhatsApp навишти шумо, чизе ки шумо менависед, матне ки шумо равон мекунед, аз матни дигар дӯстонатон фарқ кунад, яъне зеботар бошад. барои ин ба профили лозимӣ дохил шуда, дар ҷои навиштани текст матни лозимии худамонро менависем. салом алейкум бародар. акнун ин матнро ман стилӣ мекунам. ба болои калимаи лозимӣ пахш карда онро интихоб мекунем. дар ин ҷо менюча пайдо мешавад. аз ин ҷо се нуқтачаро пахш мекунем ва дар ин ҷо жирниро интихоб мекунем. ин калима ғавси сиёҳ шуд. акнун алейкумро интихоб карда ба ин менюча даромада аз ин ҷо курсиро интихоб мекунам. ё ки калимаи бародарро интихоб карда ба ин менюча даромада аз ин ҷо жирниро интихоб мекунам ва баъдан тугмачаи отправитро пахш мекунам. акнун ин матни ман дар шакли стилни ба ин одам равон карда шуд ва ин матни навиштаи ман аз дигар матнҳо фарқ мекунад ва зебо аст.